السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Donc الآن غادي نهضروا على le théorème de Lagrange, donc l'algèbre 2. Donc شنو كتقول هاد التhéorème de Lagrange؟ Donc إلا عندنا G, donc soit G un groupe fini d'éléments neutres E. Donc غادي نوطيو l'élément neutre ديال G هو E. Et H un sous-groupe de G. Alors l'ordre de H divise l'ordre de G. Donc شنو هو l'ordre de H؟ هو العدد ديال les éléments اللي كاينين في H. C'est le cardinal de H. هذا هو اللي كيتسمى l'ordre ديال H. والordre de G هي الكاردينال ديال لي زيليمون ديال G. دونك العدد ديال لي زيليمون اللي كاينين في H كيقسم العدد ديال لي زيليمون اللي كاينين في G. دونك بالنسبه للا بروف كيفاش غادي نديرو نديمونطريو هاد لا تيوريم. دونك هاد لا تيوريم اللي تري فوندامونطال. دونك غادي نديفينيو هاد لا ريلاسيون ديكيفالونس سور G. Donc quel que soit x appartienne à G, quel que soit x, y appartienne à G. Donc غادي نديفينيو هاد لا ريلاسيون x en relation avec y si seulement si x, y moins 1 appartiennent à H. Donc, c'est une relation d'équivalence. Donc, on va vérifier si c'est une relation d'équivalence. Donc, je vais relation d'équivalence. Donc, les gens qui ne savent pas relation d'équivalence, je vais vous montrer la vidéo. Donc, on va faire algèbre 1. On va dire réflexive, c'est-à-dire tout élément x est en relation avec x. Donc, quel que soit x appartient à G, on a x moins 1, donc x multiplié par x moins 1, donc c'est l'élément neutre, donc c'est l'élément neutre il est dans H, donc x est en relation avec x, donc il est réflexif. Donc غادي نشوفوا واش هي symétrique. Donc شنو هي symétrique؟ هي إلا كانت عندنا x en relation avec y, alors y est en relation avec x. Soit x, y appartiennent à G, tel que x est en relation avec y. Donc il faut montrer que y est en relation avec x. Donc je nomme bien x en relation avec y, x est en relation avec y, ceci entraîne par définition bien x en relation avec y que x, y moins 1 appartiennent à H. Donc x, y moins 1, il est dans H. Puisque H est un sous-groupe, donc c'est l'inverse de l'élément, on va dire qu'on fait H. Ceci entraîne les x, y moins 1, tout moins 1 appartient à H. H c'est un sous-groupe. Donc le moins 1 de l'élément va dire qu'on fait H. Donc ceci entraîne, je n'ai l'inverse de x, y moins 1. Attention, l'inverse là qui est très les cantines هو كيجي الأول. Donc c'est y moins 1 fois x moins 1. وشنو هي y moins 1 moins 1؟ Donc c'est y x moins 1. هذه appartient à H. وشنو هي y x moins 1 appartient à H؟ Donc c'est y en relation avec x. Donc il est réflexif. Donc غادي نشوفوا واش هي transitive. Donc غادي ناخذ trois éléments soit x, y, z appartiennent à G, tel que x en relation avec y et y en relation avec z. خصنا نلقاو montrant que x en relation avec z, c'est-à-dire x z moins 1 appartient à H. Donc il y a x z moins 1 appartient à H. Donc غادي نشوفوا نحسبوا x z moins 1 شنو غادي تخرج لنا، واش غادي تكون كتنتمي ل H ou non. Donc عندنا x en relation avec y وعندنا y en relation avec z. Donc غادي نشرحوهم شنو كيعطيونا. Donc x en relation avec y nous donne x, y moins 1 appartient à H. وعندنا y en relation avec z, donc y, z moins 1 appartient à H. عندنا H est un sous-groupe, donc il est stable par la multiplication. Donc غنديرو هاد l'élément مضروبة في هذا غادي يكون appartient à H, حيت H il est stable par la multiplication. Donc x, y moins 1 مضروبة في l'élément الآخر y, z moins 1 appartient à H. Donc ceci entraîne. عندنا H c'est un sous-groupe, donc عندنا l'associativité. Donc j'ai le droit أنني نبدل la place ديال les parenthèses. Donc غادي تعطيني سي x, y moins 1, y, z moins 1. وهذه سي x, donc هذه appartient à H حيت هذه كتساوي هذه وهذه كتساوي هذه. Donc سي x e z moins 1, donc سي x z moins 1. Donc هذه appartient à H. Donc x est en relation avec z. Donc حنا بينا بلي x en relation avec z
Donc il vérifie 3 points. Donc réflexive, symétrique, transitive. Donc c'est une relation d'équivalence. Donc R est une relation d'équivalence. Donc c'est une relation d'équivalence. Donc je n'ai la classe d'équivalence d'un élément, donc x bar. Donc c'est l'ensemble des y appartiennent à l'ensemble des g, tel que y a une relation avec x. Il y a l'ensemble des éléments qui sont en relation avec x. C'est-à-dire la classe de x par définition. Donc c'est exactement l'ensemble des y appartiennent à g, tel que je n'ai y en relation avec x, donc y x moins 1 appartiennent à h. Donc c'est exactement l'ensemble des y appartiennent à g, tel que je n'ai y x moins 1 appartiennent à h, يعني كاين واحد l'élément في h اللي كيساوي y x moins 1. C'est-à-dire il existe h appartient à h, tel que y x moins 1 كتساوي h. Donc c'est exactement l'ensemble des y appartiennent à g, tel que il existe h appartient à h, tel que donc غادي نرد داك x moins 1 جهه اخرى. دونك y كتساوي غندخل x من هنا، الا دخلت x من هنا غتعطيني x moins 1 هي ليليمون نوتر، دونك غيبقى y غندخل x من هنا دونك غتعطيني hx. دونك سي اكزاكتومون لونسومبل. دونك شكون هو y هو hx، دونك سي لونسومبل ديال hx تيل كو h appartient à h. وهاد لونسومبل هي اللي كنوطيوها هكا hx. دونك هذه هي لا كلاس دان ليليمون x كيلكونك. Donc x bar il y a hx. Donc en particulier la classe ديال l'élément neutre شنو غادي تكون؟ Donc غادي تكون he. Puisque e كاين في h اذا اي élément ضربتي في e غادي يعطيك داك l'élément. Donc c'est exactement h. اذا la classe ديال l'élément neutre هي h. Donc غادي نوطو faisons m هي الكاردينال ديال هاد l'ensemble G quotient D par H. L'ensemble quotient. Attention, هاد G sur H راه ماشي nécessairement un groupe. ماشي بالضرورة تكون عندها la structure de groupe. Donc G sur H فوقاش كتكون groupe c'est seulement si إلا كان H distingué. إلا كان H c'est un sous-groupe distingué. عاد كتكون G quotient D par H est un groupe. باش تكون عندنا هاد la relation d'équivalence compatible مع la loi ديال الجروب. هنا ماشي بالضرورة تكون compatible. إلا ما كانش G commutatif obligé خص يكون H distingué. Donc هذا هو la condition nécessaire et suffisante. G quotienté par H est un groupe si seulement si H est un sous-groupe distingué de G. هنا ما قلناش distingué، قلنا un sous-groupe quelconque. هذا le théorème de Lagrange valable واخا ما يكونش H distingué. فهمت؟ ولكن هذا باش تكون عندها structure de groupe obligé خص يكون H distingué. إلا كان G commutatif tous les sous-groupes كيكونوا distingués donc pas de problème. Bien. Donc حنا نعطينا الكاردينال ديال G sur H هي M. اوتوماتيكمون هذه ام غادي تكون فيني حيت الكاردينال ديال جي كوسيون دي بار اش راه غادي يكون صغر من الكاردينال ديال جي. كنعرفوا بلي لي كلاس فورم اون بارتيسيون ديال لونسومبل. دونك هاد جي كوسيون دي بار اش غادي تكون سي لا ريونيون ديسجوان حيت كنعرفوا بلي هي لي كلاس ديكيفالونس فورم اون بارتيسيون ديال لونسومبل اون جينيرال كاع واخا ماشي في لا تيوري دي جروب غير في الجبر 1. اي اونسومبل كوسيون les classes d'équivalence qui forment en partition de l'ensemble en général ماشي في la théorie des groupes غير في الجبر 1. اي ensemble quotient les classes d'équivalence qui forment en partition ديال داك l'ensemble. Donc c'est la réunion disjointe ديال les hxi i allant de 1 jusqu'à m. مثلا m moins 1 ونزيدو هاد الاولى نحسبو معاهم سي لا ميم شوز. Forme c'est-à-dire c'est h. Donc هذه هي لا كلاس ديال او زائد واحد لا كلاس ديال x1 زائد واحد لا كلاس ديال x2 زائد حتى توصل h xm موان 1 حيت واحد راه خداها او. دونك خصنا نبينو بلي الكاردينال ديال h لوردر ديال h ولا الكاردينال سي لا ميم شوز كيساوي الكاردينال ديال h xi كيلكو سوا i. c'est m moins 1. Donc عندهم لا ميم كاردينال.
هاد اش و اش اكس اي. دونك علاش اش و اش اكس اي عندهم نفس الكاردينال؟ حيت سون اون بيجيكسيون. دونك حيت عندنا واحد لابليكاسيون بيجيكتيف كتمشي من اش ا فالور دون اش اكس اي ولا لانفيرس. دونك كي شاك بوتيت اش و لو اسوسيي اش اكس اي. دونك هادي الي بيجيكتيف. دونك il faut vérifier بلي هاد لابليكاسيون الي بيان ديفيني بلي هي بيجيكتيف. دونك غادي نخليها لكم تفيريفيوها نتوما، راه ساهله بلي هي انجيكتيف لي سورجيكتيف. دونك الي بيجيكتيف. دونك علاش الي بيجيكتيف؟ دونك علاش انجيكتيف؟ دونك غادي تاخد في دو اش كتساوي في دو اش بريم. خصك تبين بلي اش كتساوي اش بريم. دونك ساهله. شنو هي في دو اش؟ هي اش اكس اي. شنو هي في دو اش بريم؟ هي اش اكس اش بريم اكس اي. غتضرب هنا في اكس اي موان زان وتضرب هنا في اكس اي موان زان وغادي تعطيك اش كتساوي اش بريم. علاش لي سورجيكتيف كيلكو سوا y appartient اش اكس اي il existe. شنو المعنى ديالها؟ الوغ il existe واحد اش appartient اش تيلكو هاد y ديالك غادي يكون هي اش اكس اي. دونك شنو غادي دير باش تلقى داك اش شكون هو؟ دونك اش كتساوي y اكس اي موان زان. دونك في دو اش اللي هي في دو y اكس اي موان زان باغ ديفينيسيون هي y اكس اي موان زان اكس اي. غتمشي اكس اي موان زان مع اكس اي غادي تعطيك y. دونك هاد y عنده لونتوسيدونت اللي هو اش. دونك il est surjectif puisqu'il est injectif donc il est bijectif. وكنعرفوا بلي جوج لو زونسومبل اللي كانوا اون بيجيكسيون كيكون عندهم نفس الكاردينال. دونك الكاردينال ديال اش كتساوي الكاردينال ديال اش اكس اي كيلكو سوا اي اونتر 1 et m moins 1. دونك بويسكي قلنا بلي لا ريونيون هنا كيكون ديسجوان يعني ما كايناش لانترسيكسيون بيناتهم. دونك هاد لونسومبل مع هاد لونسومبل سون ديسجوان يعني لانترسيكسيون ديالهم سي لونسومبل بي. لانترسيكسيون ديال هادو سي لونسومبل بي كلهم سون ديسجوان. هي لا بارتيسيون. دونك غادي تكون الكاردينال ديال جي كيساوي الكاردينال ديال اش زائد الكاردينال ديال اش 1 اكس 1 زائد حتى الكاردينال ديال اش اكس ام موان زان. و بويسك قلنا عندهم نفس الكاردينال دونك غادي تكون سي ام الكاردينال ديال اش حيت كلهم متساويين وكاينه ام واحد. دونك الكاردينال ديال جي كتساوي ام في الكاردينال ديال اش. اذا الكاردينال ديال اش ديفيز الكاردينال ديال جي. Autrement dit, le cardinal d'IHG, c'est un multiple du cardinal de H. Donc, il y a le théorème de Lagrange. Donc, comme application de théorème de Lagrange, l'exercice déterminer toutes les sous-groupes de S3. Donc, on va dire toutes les sous-groupes de S3. J'ai mis les sous-groupes qui sont là. Donc, on va dire S3. S3 est l'ensemble des bijections. C'est l'ensemble des bijections sigma des 1, 2, 3. Dans l'ensemble 1, 2, 3, bijectif. Donc, il y a sigma 3. C'est l'ensemble des permutations de l'ensemble 1, 2, 3 dans l'OML. Donc, on va déterminer tous les sous-groupes de là. C'est un sous-groupe. Donc, si on a le cardinal de S3, donc, il y a 3 factoriels. En général, le cardinal de SN, donc, il y a stop. Donc le cardinal ديال SN en général il y a n factoriel ديما. هذا العدد اللي كاين هنا كدير ليه فاكتوريال هذا هو الكاردينال ديال SN. دونك الكاردينال ديال S3 غادي تكون 6. دونك دابخي لو تيوريم دو لاغرانج شنو كتقول لنا تيوريم دو لاغرانج؟ لوردر ديال توت سو جروب ديفيز لوردر دو جروب. دونك شحال من لي جروب غادي لي سو جروب غادي يكونوا عند هادو وما خصني نعرف العدد ديال لي ديفيزور ديال 6. دونك 6 علاش كتقبل القسمه؟ دونك كتقبلها على 1 كتقبلها على 2 كتقبلها على 3 كتقبلها على 6. اذا كاين 4 ديال لي سو جروب. مفهوم؟ دونك عندنا 2 ديفيز 6 عندنا 1 ديفيز 6 دابور وما عندنا 3 ديفيز 6 ثم عندنا 6 ديفيز 6. دونك كاين ان سو جروب دوردر 2 كاين ان سو جروب دوردر 1 كاين ان سو جروب دوردر 3 كاين ان سو جروب دوردر 6. Donc, on va regarder les sous-groupes d'ordre 2, d'ordre 1, d'ordre 3, d'ordre 6. Donc, le sous-groupe d'ordre 6, c'est S3 نفسه. S3, c'est un sous-groupe de S3. أي groupe راه sous-groupe ديال نفسه.
دوردغ 1 اللي فيه غير ان سول إليمون توجور كيكون هو ليليمون نوتر دونك سي ليدونتيتي. دونك بقى لينا نقلبو على لي سو جروب دوردغ جوج و لي سو جروب دوردغ 3. دونك غادي نكتبو بعدا شنو هي دي اس 3. دونك هاد اس 3 فيها 3 6 ديال لي زيليمون دونك غادي نكتبوهم. دونك كاينه ليدونتيتي ليماج ديال 1 هي 1 ليماج ديال 2 هي 2 ليماج ديال 3 هي 3. دونك هادي هي ليدونتيتي. كاينه طو 1 2 اللي كتقلب واحد و جوج. دونك ليماج ديال 1 كتعطيها جوج و ليماج ديال جوج كتعطيها 1 كتليس 3 فيكسي. كاين طو 2 1 2 1 3 طو 1 3 دونك كتقلب واحد و ثلاثة والاخر كتخليه فيكسي جوج كيتبقى فيكسي. دونك سي 3 2 1. ثم كاين طو 2 3 اللي كيقلب جوج و ثلاثة و كيخلي واحد فيكسي. دونك 4 باقيو لنا جوج. ثم كاين هاد لا بيرموطاسيون اللي كتقلب كلشي. دونك غنوطيوها سيغما 1 2 3. دونك هنا كدير 3 وهنا 1 هنا 2 باغ اكزومبل. دونك ما كتفيكسي حتى واحد كلهم كيتبدلوا. وكاين لا ريسيبروك ديالها سيغما موان 1 سيغما موان 1 2 3. دونك غادي تكون هنا 2 و في 2 ليماج ديال 2 سي 3 و 3 سي 1 بحال هادي قلبتيها. هادي هي سيغما موان 1. دونك هادو هما لي زيليمون اللي كاينين في 3. دونك الان دابا خصنا نحددو لي سو جروب دوردغ جوج يعني اللي فيهم 2 زيليمون و لي جروب اللي فيهم 3 زيليمون. دونك غادي نبداو باللي فيه 3 زيليمون دونك هو اللي ساهل. دونك لي سو جروب دوردغ 3 دوردغ 3. دونك كاين غير واحد هو هذا. دونك غنوطيوه مثلا اش 3 فيه ليدونتيتي توجور اي سو جروب راه ضروري يكون فيه ليليمون نوتر. دونك ضروري ليدونتيتي وفيه سيغما وفيه سيغما موان 1 لانفيرس ديال سيغما. دونك هذا هو لو سو جروب دوردغ 3 اللي كاين. مفهوم؟ كاين غير واحد. لي سو جروب دوردغ 2 دونك هما هادو اش 2. دونك كتكون فيه ليدونتيتي مع طو اس جي. هاد اس جي كيتبدلو مره واحد جوج مره جوج ثلاثة. اس جي كتساوي واحد جوج ثلاثة. اما مع هادي ليدونتيتي مع هادي ولا ليدونتيتي مع هادي ولا ليدونتيتي مع هادي. مفهوم؟ علاش؟ حيت هاد الطو اس جي هي لانفيرس ديال نفسها. حيت مثلا غنحسبو طو 1 2 غون طو 1 2. معروف كيفاش كنديرو نحسبو الكومبوزي ديال دو بيرموطاسيون. دونك اللي عنده المشكل كيفاش كنحسبو هاد الكومبوزي راه درتي هاد الفيديو على لو جروب سيميتريك غادي يرجع للفيديو غادي يلقى كيفاش كنحسبوهم. دونك شنو هي طو 1 2؟ دونك عندنا لي زيليمون ديالنا توجور هي 1 2 3. دونك كتحسب طو 1 2 هي الاولى واحد جوج. دونك ليماج ديال واحد تحت منه كاينه جوج تحت من جوج كاينه واحد تحت من ثلاثة كاينه ثلاثة. كتشوف عاوتاني شكون اللي كاين تحت من جوج. تحت من جوج كاينه واحد. شكون اللي كاين تحت من واحد كاينه جوج. شكون اللي كاين تحت من ثلاثة كاينه ثلاثة وكتمسح هاد الوسطاني. دونك كتخرج لينا سيكزاكتومون ليدونتيتي. دونك واحد تحت منه واحد جوج تحت منه جوج ثلاثة تحت منه ثلاثة. سي لا ميم شوز الا حسبتي طو 1 3 غون طو 1 3 ولا حسبتي طو 2 2 3 غتعطيك سي ليدونتيتي. دونك هذا سي بيان ان سو جروب. دونك هادو هما توت لي سو جروب اللي كاينين ديال اس 3. دونك عندنا لي سو جروب دوردغ 6 هو اس 3 لو ميم. عندنا لو سو جروب دوردغ 1 دونك سي ليدونتيتي. عندنا لو جروب دوردغ 2 هما هادو ليدونتيتي مع طو 1 2 ليدونتيتي مع طو 1 3 ليدونتيتي مع طو 2 3. دونك فوالا بالنسبه لهذا الفيديو. دونك كنتمنى تكونوا استفدتوا شويه من هذا الفيديو عرفتوا كيفاش كنابليكيو لو تيوريم دو لاغرانج وفهمتوا شنو كتقول. فوالا اي لا بروشين فوا ان شاء الله. وما تنساوش تدعمونا بالاشتراك في القناه وفعلوا الجرس باش يوصلوكم لي فيديو جداد اللي كنحطو. بون كوراج اي لا بروشين فوا.